إن شرعته إن أنا شرعي هاي هلك إيديق لكن كخبرة هان أنت جرنا أيوه ميد بحاول دمبي اللي سيس دبي اللي ده كان سيد ده كان قبل السعودية كسر كل شيء اللي يدوب به ما أنت ندي معنى تدبي أنسحي مركا أنت حير كل الله بعد وحي الله دونه لسمي أنت حير كل إسلام الله إلا شيء في أنا برنامج بالين إلا شيء فيني برنامج بعد اللي هو غادي ما سلاه لكن شرعي ماها لأنه والعضين ياتها إن حبنه إسلام حبنه اللي سعودية إن وح شرعية أو قلانا يا إن رأنتي مش ويسكعد هاي وأنا قرر أن تورت مركو قرر سوى حنكد دقيا وإن شاء الله إن شرعي الله راعو إن ما دام الدستور كا إيو شروع للدلك إنه أي حبناها أي أوي غانان مركا أي دمي السنية هين قدي إن قدي لداري يابان أنا قو أمسنا هاي شرعي قن أمسنا إن حبنا لداريو أو حبنا كالردمان لداريو إن رأنتي ميالي شرعي كتالا ما شفتو قوله وكيلدا سوماليلاند ayaa maanta ansixiyay afar xubnood oo ka mid noqon doona toddobada xubnood ee commissionka cusub ee doorashooyinka Soomaaliland kadib markii gudiga hore ee commissionku ay saxsileen dhamaantood afarta xubnood ee guluhu ansixiyeen iyo waajibaadka guluhu uga baahan yahay inay ku ansixiyaan waxaan ka wareysan doonaa garyaqaan maxamed saalax ige oo ku xeel dheer arimaha sharciiga sidoo kale ka tirsanaa golaha wakiilada Soomaaliland geesta kale golaha wakiiladu garyaqaan maanta waxay reebeen saddex xubnood oo kamid ah gudigaasi bal asbaabaha iyo codadka ay ku soo bixi karaan ee mudaniyashu ay ugu codeeyeen maxay noqon karaan aad iyo aad baa mahadsantihiin marka koobaad golaha wakiiladu waa golaha u xilsaaran hay'adaha qaranka in ay siiyaan codka kalsoonida ansixiyaan codka ay ku ansixiyaan hadii gooraale hadii aanay jirin cod gaar ah oo si gaar ah loo magacaabay oo cod gaar ah loo ay xeerarka u dhigeen dhammaan badan ugu badan inta ugu badan waxay ku ansixiyaan codad hal dheeri ah codadka ay ku ansixinayaan ayuu buu commissionkuna roohantii uu ka mid yahay waana xilkii iyo waajibaadkii uu qaranku u saaray in ay kala sharciga u eegaan xeerka u eegaan dastuurka qaranka u eegaan dabadeedna ay kala hufaan oo kala haadiyaan xubnaha hortooda yimi shuruudihii xeer ku dhigay inuu buuxsamay iyo in kale dabadeedna ay cod gacantaaga ku kala saaraan oo kii xubintii martayna ay halka istaagto ay tahay xubin ka mid ah xubnihii commissionka afarta xubnood ee maanta golaha wakiiladu ansixiyeen waajibaadkoodii shaqo ma bilaabi karaan xeerkan xeer 91-20 waxa uu commissionka ku magacaabay inay guddi yihiin guddiga commissionka qaranka ayaa la yidhaahdaa xubnaha commissionka qaranka lama yidhaahdo marka maadaama uu sharcigu u yaqaano inay guddi yihiin guddiga waxaa xeerku uu ku asteeyey oo ku qeexay oo ku adkeeyey inay 7 xubnood yihiin marka guddiga commissionka haddii aad maqasho waa guddiga 7 xubnood ah haddii ay guddigu 7 xubnood ka yaraadaan oo 3 ama 4 ama 5 ba ay noqdaan de xubnay noqonayaan sida guddiyada kaleba ay xubno u noqonayaan ilaa ay ku yimaadaan qaabka xeerku u dhigay inay ku iman karaan haddii codka golaha wakiilada helaan iyo haddii ay waayaanba sida ay ku iman karaan unbaa ay ku iman karaan xubnuhu marka ay isku soo dhamaadaan ee ay 7 xubnood noqdaan golaha wakiiladu ansixiyo ee uu gudoomiye maxkamadda sare dhaarta gudoomiye maxkamadda sare uu dhaarta dastuuriga ah mariyo markaasuu bay guddi noqon karaan markaasuu bay shaqayn karaan saddex xubnood ayaa la celiyay maanta oo codadkii mudanayaasha waayay imisa jeer buu madaxweynaha Soomaaliland dib u soo celin karaa xubintiisa golaha guurtida saleebaan oo gudoomiyaha golaha guurtidana imisa jeer ayaa uu sharcigu siinayaa inuu dib ugu soo celiyo golaha wakiilada Soomaaliland dee horta runtii waxba isleeyahay isla xubintii in dib loo soo celiyaaba baan sharci ahaynba waayo waxa ay hadda golaha ku bari weyday waa shuruuduhu sharcigu dhigay haddii aanay jirin shuruudo kale oo ay golaha u raaceen oo ay leeyihiin shuruudaha sharciga ma ahee shuruudo kale aanu ku diidnay ama aanu ansax weyn waa arrin kale laakiin haddii ay ku diideen shuruudihii sharcigu dhigay shuruudihii xubinta lagu soo dooranayay shuruudihii ay ahayd xubinta in laga eego shuruudihii ay hadhow ahayd inay xubinta xilkeeda ku weydo hadday ku waayihiin kuwa lagu diiday ee saddexda xubnood lagu diiday hadday ku waayihiin dib lama soo celin karo gabi ahaantoodaba haddii ay kuwo kale yihiin ama siyaasad loo eegay ama dhaqan dhaqaale loo eegay ama wax kale loo eegay
وأرن كله أو وحي مركا لوجود سو لوجود دي ذي أيو بين غنيان لكن هذه شرع لوجود دي ذي أو أي جدجي نهربها جدها قلها وكيله أي شيء تي وعديسي إن حبناها سكم ذي إن حبنا حسبي تصالحان أما حبنا أورر تصالحان أما أيد شغلها الدولة كم ذا هاين أما أي شغلها حكومة كم ذا هاين أما أي سو شغلها وكم ذا هاين ده شر دقة علنية ما هكن قلها هو حركة علنية حركة أنا علية ما قلها هو كيلو حركهم بون مركز ضبقي وأحكي لهم صمينين قضبضي وبصق عضي وحيد هذا نحبناها سد قضبضة صار مرين مركز قضبضي ده هدي له سعر لأن مركز هلكي وبيالن لما د لا ملا عن وإحنا اللي جم بدلين قضبضي هلكم بيالن هدي صدق هذا نحبناه دبلو سعر ليه شرع قد دوي يلا نقول له على حد ده وشرع ده هكذا أنا كرت شرع الدره أيها كذلك كرتا إن شرع جيل تشبيه أيوب بيدا أنا يا إلته هاي وعي رهانتي أي نقول كرتا وحرف فضود إن ديل اللي سو بديل كراه وال سمال لدى أغويهم بدني روتشوا إن م ماله اللي قصوا معاوي إن عد كل اللي قصوا بديلو أيوب بنا حل أو تصار مثلا إن حكنا نقول إنت التاريخ ذا قد أكتهي مرد عضي إن حبين لجوع اليو قولها فلنتا أما قولها جورتي ده ويسلو حبينتي دي بقسو عرسو قوله وكلا ده يهرو دي ده حبا ما بفقه بقى هاب قاد بهو سيفو جايسان اسلا قولها قولي قدي هادا شغايا قدي قدي وان قلينتا يورهادا سيا صدح بنود باي واتي عليين اسلا صدح دي حبنود اسلا وقتي والسو علي إن شرع تاينا إن شرع هاينا هالكا ايديق لكن كخبرة هان انتان قرانا ايو ميد بحاول دنبيه اللي سيس دبى اللي ده كنا سيد ده كنا بالسوء عليه كسر كل شيء دي دوب بها ما أنت ندى معنتي دبى أنصحي مركا شرعية أي بركي هرو كد يدين أي أنت ربا بان أنو أمسنها هذه شرعية حار الله راعي ده ولا حار كي ويا له كه قد جي ديوان جلنتي ورد أحساب سياسة ده ويا له كي كوميشن كأن أنت ممكن ويا له مركا أنت حار كي الله بعد وحي الله دونه لسمي أنت حارك إلا إسلام الله بلا تشيفي أنا برنامج بليري لا تشيفيني برنامج وبعدين لو غادي ما إسلامه لكن شرع ماها لأن والعضين ياتها إن حبنه إسلام حبنه اللي سوء عليه إن وح شرعه أو قلانا يا إن رأنتي مشرت واي مركه رب ده شر شرع بالقوع عليه حدنا هدي اللي قسوع عليه وإن شرع يقول الصوم روي إن أنا وح إسلامه هاي إن ما كين كرتوا سوت أنا وكين كرو حويا هدي قلها وكيله الشرع مراي أولي هاي حبناها قدقة شرعي قودينا للالاي يجينا للالاي ميسانية شرعي درابي قادنين وأود يقولها وكيلاد وحي وقلها وكيلاد أي أود دو دي أمبي أكساس أسكرايا تيو دي أمبي فوليين حكومة دا كومي تعدين وحبادة دباقالة كومي سمينين لكن قوليه وحي قلالكي هوريالي أيون بيدا إن أي سمايان وشغلوا دي أصل كهيد قرنكو وإجمالي إن حبناها كلا هراء جودي أهرمها إن جودي ديوان جلنت دعدي وندى كهاد لينا ده شرع يوم با أي هاد اللومره أو شرع يوم بانا فرانت اللومره أذ يشرع الدهر هذا يشبين تكده شأن دي مسؤولية دي قلها وكيلة دوم باله حبناها قلها وكيلة دوم باله ثانينا وحي من يسا والله مد أو شرع جاس أيون با رهانتي إيمانية لين على السياسة ده هدي اللي جايجو ورن أو حلا أورن كرا جراهي وكيل لدو إن ده ما معارض بع شو جا ما دام الحكومة دو وحكي صوي كين طبع وإحنا مرة العليا مرة لا أنصحيو وي وي سؤال لسوي الدين كراتاس وده دريش شرعي معها ده وحنو شيء ده إن أرن شرعي معها لكن أرن سياسة ديت وحد بقى أود ده جراها عدة قعدت كوه هيسة أيون بقى أود ده له واسكى معروف تاسي وأنا هذي محافظ هالله هدنا والله اسكى وضع أنصحين لها أو والله اسكى وضع بارق لها هدي أيمن تبحو محو معارض شوقه أو قليه مع معارض شوقنا وإحنا وي علينا يعني وإحنا وي سو ديني يا مناسلة وايو وايو وقت جي ير كوبان إهري إيو هدي حكم حبنا حكم شوكو أي وضع بحال هايين إن النتيجة أما رجوا وإيمان الله هيد إن لا أوران الله ما لها كوبيشن كوسيد دق دق هدي أي شغلة قال إن هري قال إن دمبابة هدي أي شغيان وحوم بيوك جارسين لهاين لكن إمي كم حصل لها هاي حوجا دي بودعه وكو إيمان يا ما دام أنا حبنيه كوبيشن كأنا دمائن وكو إيمان يا علاسنا وكوت هاي إن دتكي دورش تقرب قليل قد جان ما أنتوا ينصحين قلها وكل هذا سمالي لان بالقاب كيف الله دارنا يا ويسكعد هاي وأنا قرنت ورتمرك وقرس وحنكد دقيقة وإن شاء الله إن شرعي الله راعه
إن ما دام الدستور كا إيو شروع الدلكينو أي حبناهن أي أوي غانان مركا أي دمي سنين هين قدي إن قدي لدار يابان أنقو أمسنا هاي شرعقون أمسيه إن حبنا لداريو أو حبنا كلا ديمان لداريو رنتي ميالة شرعي كتا لما شرتو مركا وحن الله أن سويت شدين إيا حدس أفر حبنا وضعون باينو أو حبنا أي أو كوميشن أي بهد إلى هاد الشراء مرك حبنه كلا سيدي أي مركي هورو كوي مادان أي كوي مادان أي قولها مران أو قولها أنسحيو شن تضبطي حبنود أو إسكودن أي أي على جرها إن قدوميها محكمة دسارة ودارتي دستوري جاهد مريو أنا وحن أدو قد جيا إن حبنو كلية لداريو يدو تيور حبنيها أنا دم يسترنين تاسان أنا قرأ أنت قد جيا ما نشغين كران أو حبنو لأن حبنا أو أفره ده بشغب غوان كران إلى حبنيه كلا أي ما دانا هدي حركة وحلاقة بدليو oo sharciiga ay xubnaha commissionku ay ku dhisan yihiin wax laga bedelayo oo loo ogolaanayo in xubin ama laba xubnood ama saddex ama afarba ay marka la dhaariyo si shaqeeyaan waa meeshiide laakiin inta xeerkan yaalo inta xeerkan u yaqaano gudiga commissionka doorashooyinka qaranka uu gudi u yaqaano sifo loo dhaariyo anuu ma garanayo xamse xayid urkalaanta afka Soomaaliga CBA TV Hargeysa.